أعوذ بالله من الشيطان الرجيم. سورة البروج مكية. بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وما نقموا وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له الف مدہ واو مدہ اور یا مدہ کو لمبا کر کے پڑھنا ہے. الٹا پیش کھڑا زبر اور کھڑی زیر کو تھوڑا سا لمبا کر کے پڑھنا ہے. لہو ملک السماوات والارض. جب اس کو وقف کریں گے تو والارض. واللہ علی کل شیء شہید. یا ایہا الانسان انک کادح الی ربک کدحا فملاقیہ. فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا. وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا. اس کو ہم سعیرن بھی پڑھ سکتے ہیں لیکن جب وقف کریں گے تو سعیرا کیونکہ اس کے آگے الف ہے. اگر الف نہ ہو تو سعیر پڑھیں گے. انہو کان فی اہلہ مسرورا انہو ظن ان لن یحور بلی ان ربہ کان بہ بصیرا. فلا اقسم بالشفق واللیل وما وسق والقمر اذا اتسق لترکبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون. فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون.